टांगे यहाँ आ जाओ। यार खुली आ जाओ। आ जाओ जगह है ना, दो बंदा ही जगह है। أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول أشهد أن محمدا رسول الله صلى الله عليه وسلم. حي على لا حول ولا قوة إلا بالله. حي على لا حول ولا قوة إلا بالله. حي حي على الفلاح. الصلاة الله أكبر. لا